مجید سانول محمود کوٹی دا کلام ہے، توجہ کریسو۔ اے میری اپݨی پسند ہے، ہک بند میں جیڑھا ہر سٹیج تے پڑھداں۔ نہ شکوہ کہیں دا کیتا کر، کئی کرنی جہیں جتوال ہوندن۔ نہ شکوہ کہیں دا کیتا کر، کئی کرنی جہیں جتوال ہوندن۔ جیڑھے جنت مفت وچیندے ہن، بہلول وانگوں لجپال ہوندن۔ بیکار نہ کہیں کوں سمجھا کر، کئی گنجیں دے وچ لعل ہوندن۔ واہ، واہ۔ جیڑھے اجڑیے حال نظردے ہن، او سانول لوک کمال ہوندن۔ واہ، واہ۔ جیڑھے اجڑیے حال نظر، بڑی مہربانی۔ جیڑھے اجڑیے حال نظردے ہن، او سانول لوک کمال ہوندن۔ ہک رات مسافر ٹکریا ہے، بھر ٻاکاں آہیں روندا ہا۔ ہک رات مسافر ٹکریا ہے، بھر ٻاکاں آہیں روندا ہا۔ او چھڑدی چھیڑ دا پچھدا ہا، بر ݙیکھ کے جاہیں روندا ہا۔ ہر وݨ دو سانول ݙیدھا ہا، تک پینگھاں لاہیں روندا ہا۔ کل کہیں کوں پینگھ جھٹیندے ہوئیں، اُنجاں ترٹ پن ٻاہیں روندا ہا۔ کل کہیں کوں پینگھ جھٹیندے ہوئیں، اُنجاں ترٹ پن ٻاہیں روندا ہا۔ توجہ کریسو۔ واہ، واہ، واہ۔ پندھ پیار دے اوکھے اݨ سونہے، تھئی دان ٻجھارت ٻجھی نئیں۔ پندھ پیار دے اوکھے اݨ سونہے، تھئی دان ٻجھارت ٻجھی نئیں۔ ارمان دھیان توں لہندے ہن، دربان ٻجھارت ٻجھی نئیں۔ واہ، واہ، واہ۔ اوندا چنتیں چیتا ایں چکرائے، خود خان ٻجھارت ٻجھی نئیں۔ لوک آہدن سانول بچدا ہا، لقمان ٻجھارت ٻجھی نئیں۔ واہ۔ لوک آہدن سانول بچدا ہا، لقمان ٻجھارت ٻجھی نئیں۔ کر پندھ پیار دے اوکھے اݨ سونہے، تھئی دان ٻجھارت ٻجھی۔ کر ضبط نہ راز عیاں تھیوے۔ توجہ کریسو۔ واہ، واہ۔ کر ضبط نہ راز عیاں تھیوے، کوئی ہنج دا گاسا نہ ݙیکھے۔ ہتھ واسا دل دے کاسے وچ، ہے ہنج یا ہاسا نہ ݙیکھے۔ ونڄ اوندے در تے جھولی اݙ، جیڑھا تولا ماسا نہ ݙیکھے۔ پن بے شک سانول پر تیݙے، کوئی ہتھ وچ کاسا۔